تربت ءَ مکران ڈویژن ءِ سطح ءَ گشتانکی مقابلہ برجم دارگ بوتگ۔ مراگش ءَ کرپشن ءِ بابت ءَ نودربراں گشتانک داتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ مراگشے ٹہینگ بوت۔ اے مراگش ءِ تہا مکران ڈویژن ءِ سرکاری وانگجاہانی ضلعی پوزیشن گروکیں نودربرانی نیاما کرپشن بزاں ور و چر ءِ سرا گشتانکی مقابلہ بوت۔ مقابلہ ءِ تہا گوادر، پنجگور و کیچ ءِ جنک و بچکیں نودربر ہوار اتاں۔ مراگش ءَ پد پوزیشن گروکیں نودربر و ڈویژنل ڈائریکٹر تعلیم عبدالغفور دشتی ءَ کرپشن ءِ گرودار ءِ بارہ ءَ گوشت۔ نو، اے پروگرام باید ہمیش انت کہ تھرو آؤٹ the country ہمے وڑا سیمینارز اور پروگرام ارینج کنگ بہ باں اور اشی توکا تمام انٹلیکچوئل کہ استاں آہاں پارٹیسپیٹ کنائینگ بہ بیت و آہانی ویوز، کمنٹس و درستاناں گوشدارگ بہ بی، یک بہتریں کہ استے لائحہ عملے طے کنگ بہ بی، ایشی فردر گرودار خاطرا۔ ما مرچی کہ ادا فرسٹ اتکگوں، ایشی پشتا صرف منی محنت نہ ایں، منی بھی محنت ایں، منی ٹیچرزانی بھی محنت ایں، منی پرنسپل بھی محنت ایں، منی لوگے مردمانی بھی محنت ایں کہ منا سپورٹ کتا درستاں، منا انچو کتا کاورتگ سری کتا۔ ہاں، منی تعلق گورنمنٹ ہائی اسکول پشکان، بوائز ہائی اسکول پشکان۔ منی نام معاویہ ایں۔ او مئے اسکول ءَ گورنمنٹ ہائی اسکول پشکان ءَ یبرے پروگرام بیتا، آودا من فرسٹ پوزیشن ءَ در اتکیاں۔ و آودا چہ پد گوادر ءَ مئے یک پروگرام بیتا، آودا ہم فرسٹ پوزیشن در اتکیاں۔ و مروچی ڈویژنل سطح ءَ تربت ءَ مئے پروگرام بیتا، ما ادا سیکنڈ پوزیشن ءَ در اتکیاں۔ منی نام عبدالمنان، منی تعلق چہ گورنمنٹ بوائز ہائی اسکول چسرا انت۔ او منی اسکول ءِ ٹیچرانی برکت ءَ مرچی ما اے ڈویژن سطح ءِ توکا تھرڈ پوزیشن گپتا و منا اے کامیابی رستا۔ مقابلہ ءَ کرپشن، مئے ملک ءِ توکا کرپشن گیش بوگ ءِ ذمہ دار کے انت؟ اے باز وشی گپے کہ مکران ءِ توکا چوشیں مسئلہانی، جیڑھانی بارہ تقریری مقابلہ برجم دارگ بی۔ مراگش ءِ تہا نیشنل پارٹی بلوچستان ءِ کارمستر محمد اکرم دشتی ءَ گوشت، دنیا ءِ تہا ہمک روچ 22 ارب کلدار کرپشن کنگ بیت۔ کرپشن ءِ گرودار ءِ واستہ ترندیں کانود جوڑ کنگ المی انت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔